شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا رب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق السماوات والأرض. فارون كربي ديكت سمي في دجي كومي فارون كيسات جاه. وجعل الظلمات والنور. دكان الكنيتيس كومي فقوياتيس كومي جاه. ثم الذين كفروا بربهم يعدلون. أكتما نيكت دي ورمني كافرا وربي تكفرني قلت أما ربي تكتسني كفرن جاه. هو الذي خلقكم من طين. ربي نبا كسني آدمي نيكت دكي كومي جاه. ثم قضى أجلا. أنبنت توتن جاه قد كنيسني تكفجاه. وأجل مسمى عنده. أما دي هنكنت كاتي كافمتني جتشو ربي نبرتي أزل الدبر سجرجا. ثم أنتم تمترون. إيكتي دوات دواني كافموسني قلتي سني قلتي نشكي تنجا. وهو الله في السماوات والأرض. ربي سميتي كاكان قبر مرب ما قلتي دچي رتي سيكا دوكان قبر مرب مجا. يعلم سركم وجهركم. واني سنتجتني ديواني سملفتني لربي ندم بكا. ويعلم ما تكسبون. واني سنتجتني ربي نبكا جا. وهو الله في السماوات وفي الأرض. لتاتين جاني ربي نيكتت كان كبر موسى ما سميدا في دچتين لك كان كبر موسى سمجا. يعلم سركم وجهركم. واني نيكتت جاني دچتني سي واني سي ملفتني ربي نبكجا. ويعلم ما تكسبون. واني دليتن تاه بكجا. وما تأتيهم من آية. آية ربي وإسان تندبتجا. من آيات ربهم. آية ربي قتت آية ربي لا تجا. إلا كانوا عنها معرضين. اتيامنوا تتني فاجر قلم ملي وانتا نجا. فقد كذبوا بالحق لما جاءهم. قرآن کی جب سے سنی جے ہو کوئی سانی تیرو بجا. فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون. گنا دائی سانی تیرو بجانی ادون کرتے قرآن نی کرتے دیوتے ازام نی قرآن نی دوبتو کئیسان میں امتی دی جانی گنا سانی تیرو بجا. ألم يروا كما لقنا من قبلهم. ان ارگنی بے گنی جانی ومت سانی درام کاتم بلے سنے بے گنی جان. من قرن مكناهم في الأرض. ودتی امت درانی جے گدچی گیستی سانی مجھسن جے کادی سمود جان. ما لم نمكن لكم. وانی سنی مجھسن جے ورمکہ گناب جان. وأرسلنا السماء عليهم مدرارا. سمین ست روب جے روب ددے بسن اسانی روب سن جے اسانی دیبل تفن جان. وجعلنا الأنهار تجري من تحتهم. اور لگا لگنی سیکن مدی من نسانی جلا اور روسانی کے سیاتی جان. فأهلكناهم بذنوبهم. اور مکہ سکن نیم نسانی اسام بلتے اسام بلے سن جے دلی سانی تیب جان. وأنشأنا من بعدهم قرنا آخرين. ایگتینی اومن جے اما سی اسام بودان جے امت برا اومن جان. ولو نزلنا عليك كتابا بقرطاس. اسان تو گتے دنجانی کتابا کتبما میں اک انبیاء دلتے بوفا میں فیدی جان جے. کتابا گتے کھکمانو رکراتو کا نامی تی جان جے. وقوت ربي نيقت دنجاني دبسا كنا في جوسو كتاب بومني تلا رتي كتب جوسو كتاب بندرات تجاه. فلمسوه بأيديهم. أكثاني تنكبتني سوقراني أرغني جاه. فقال الذين كفروا. من كافراني جانجا. إن هذا إلا سحر مبين. السحر بابه ملدا كتابا هنجانجا. أكثي تيغرتي وكتابا كتابا ما هنفرنو تيغا مقمان كرامو كنا سرتي وقالوا لولا أنزل عليه ملك. ما ملكا نسته سرتي بوفنه نمكنا ربي ترجمانو جچو دبسين جاني جا. ولو أنزلنا ملكا. ملكا أسوبوف نجا. لقضي الأمر. فدين قرم تجي ملكا غافة فايسي تندم شو بلادان دم تتي فدين قرم تدچي فارو منجا. ثم لا ينظرون. إيكا سيكاني نيكا تروني كبمتو في جه قوزمت منجا.
ولو جعلناه ملكا usu ergaa nuti maleekaa goone jee maleekaa maaliif erguu dhaban jeaniiti لجعلناه رجلا waan gartee isaan gartee nama ta'aniifi namuma fakkeessine ergina jee akkuma ammaan dura garteeti haaruuti maaruutiin sifa namaatiin isaanii ergine namuma fakkeessine ergina jee وللبسنا عليهم ما يلبسون isaan deewwama isaan fakkaatanii fakkeessine ergina jee waan isaan nama ta'aniifi maleekaa isaanii erginullee namuma fakkeessine ergina jee sifa isaatiin hin erginu ولقد استهزئ برسل من قبلك ergaa situraallee qishnaa itti godhamee diyatilleen oksijeen وخاب بالذين سخروا منهم isaaniin marsa jeeni warra qishnaa ergatti godhoo isaaniin godhu isaaniin marseen ما كانوا به يستهزئون azaabni isaan mee amma fidii jaanii qishnaa godhanii isaaniin marsa jee hukkuusuma itti bu'e jee قل سيروا في الأرض biyya keessa deemaa jeein ummata keetiin ثم انظروا كيف كان عاقبة المكذبين booddee warra diinki ambiyaa kijibsiisee mee akka taate laalaa jeein قل لمن ما في السماوات والأرض uumaan samii fi dachii tanaa ta'e eenyuuti eenyu uume je'iini jee قل لله atummaan deebisiifi jeeni tama rabbiifi je'iini je waan isaan gabbaranii miti seesan isaanti waan uumne jee كتب على نفسه الرحمة rabbiin uute uumaadhaaf tola ooluu gartee ofirratti sabachiisa jee ofirra kaaya jee gartee gabroota kiyyaa tola oola jechuun ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه rabbiin isin walit qaba jee ilaa jechuun fi yoomil qiyaamati guyyaa qiyaamaa keessatti isin walit qaba jee ka shakkiin qabne jee guyyaan qiyaamaa sun jee الذين خسروا أنفسهم wali lubbuu isaanii kasaaran jee wotte uumaa gabbaruudhaan فهم لا يؤمنون isaan sunii gartee hin amanan jee wali jallina isaanii rabbiin azalit dabarse jee وله ما سكن في الليل والنهار waan halkan qatteetiin jee hin deddeemne ta'uu fi waan guyyaa gartee ta'ulleedha rabbumaatu uume jee وهو السميع العليم rabbiin dhagayaadha jee waan namni dubbatuuti jaala gabrootaatiis ni beeka jee قل غير الله أتخذ وليا waan rabbiin hin tahini jaalalloo godhaa jiini jee ummata kaafiraatiin فاطر السماوات والأرض rabbiin sunuu kasamiifi dachii uume je isa dhiiseetiin wan biraa jaalalloo godhaa jiini jee وهو يطعم ولا يطعم rabbiin ni nyaachisa jee riskii namaa kennuudhaan jee inni ufii hin nyaatu je rabbiin gattee uumaan hundi ni nyaata rabbiin hin nyaatu jee قل إني أمرت أن أكون أول من أسلم Teeti rabbiin dattee dura nama islaama hee tahinaan jeejee ولا تكونن من المشركين warra rabbitti ta'e uumaa gabbaruudhaan tahin rabbiin naan jee قل إني أخاف إن عصيت ربي gattee oguu amrii rabbii kiyyaa didee gatteetiin sodaadha jiini je akkasitti isaantu gattee kan isaan wajji ragii jaaniini kulyaa yoo kaafiruuna wajji buute je akka jiini gattee yotte yoosinii wajji gatteetiin uumaa gabbaree gattee uumaa sujuude rabbii kiyyaan sodaadha yoon isa kilaafe jiini je عذاب يوم عظيم Adaaba guyyaa qiyaamaa ka guyyaa jabaasaniin sodaadha jeen من يصرف عنه يومئذ adaabni guyyaa qiyaamaa sun namni sarraa deeffame فقد رحمه rabbiin tola isaa oola jee dhugaa وذلك الفوز المبين akkasitti gattee isa dura naga ba'uun suni gatteetiin jeeni milkii babaatuudha jee وإن يمسسك الله بضر yoo rabbiin hamtuu takka fide فلا كاشف له إلا هو yoo rabbiin hamtuu takka fide namni hamtuu san sirraa fuudhuun jiru jee rabbiin malee وإن يمسسك بخير yoo rabbiin waan gaarii takka siin fedhe jee فهو على كل شيء قدير rabbiin waa hunda irrattuu danda'aadha jee وهو القاهر فوق عباده rabbiin dirqaadha jee gabroota isaa jee na gabbara jee yoo na gabbaruu baattanii biddattiin isin quba jee dirqaadha jee ammaas gabroota isaatii olitti jira jeeni samii torbanii olitti arshirra jira jee وهو الحكيم الخبير rabbiin qabaa hunda bakka isaa maltu kaahu ka haala gabrootaa beeku قل أي شيء أكبر شهادة ragaa maaltu teetamtu ragaa tamturra guddoodha jiini jee قل الله atummaan deebisii ragaa rabbiittu irra guddoodha santurra jabduudha jiini je isaantu garteetin je
warri kitaaba umma qureeshaattu jee gatteetiin kitaabni gatteeti warri kitaaba durii yahudaaf nasaaraanii nuti kitaaba keenya keessatti ergaa ta'uu isaa hin beeynu jedhanii maaltu ragaa sii bahaa rasuulaan jetti je hogguusanii ragaan gatteeti irra jabduu maalii gatteetiin jeetii gaafadhu watummaanii rabbi jeeni je rabbiitu waan ergaa ta'uu kiyya ragaa naa bahe jiije wallahu shahidun baynii wa baynakum rabbiin ragaadha je anaafisin jidduu je akkaanan ergaa keessan tahe وأوحي إلي هذا القرآن لأنذركم به قرآن كان ربي النبي سجى أك قرآن كان لسني دني نسين قرسو في جا ومن بلغ نما إن اتجاه هنده جا ورت أمة بودا إفرال نما قرآن يكون اتجاه أك سان دني نمو في جا ربي بوس جا أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى إسر رقاباتني ربي وجه ربي برات تجر جتني أما رقاباتني جا قل لا أشهد سيوك إسن اللي يوباتني أو ربي قتتي ربي وجه ربي برات تجر جا ورقام بهو قل إنما هو إله واحد ربي رب ما تقجيني جا وإنني بريء مما تشركون وأن سنتنا داتني ذا قل كلها رجيني جا الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم ولكتاب ثاني قلنا جا قبل الله سلام فجاني قلت رسول قلت تيسي فإساني بيكن جاني أكم المال في بيكن اتجا وان تورا كيستي هالي ستيسفت رسولا دبت ميجرون في قلت أكم المال في بيكن اتيسي فرسولا كبيكن تهنجا الذين خسروا أنفسهم وللبو ثاني كسارا جا أمري ربي دودان فهم لا يؤمنون إسان أمنا جا ومن أظلم ممن افترى على الله كذبا نمني إذا كفرن جيرو جاك كجب رب الركاه رب شريك كبا الموقبا كان جاء الرجال أو كذب بآياته ما في آية ربي كان كجب سي سرى نمني الرغت نمني سرى كفرن جيرو جاك إنه لا يفلح الظالمون إنه شار جاني كافر وملكه جاك التيبد درابه جنة أرقتو دانجا ويوم نحشرهم جميعا جاءوا ما هند ولتقبنوا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم ورقتت أنا قدت أما قبرني جنة جامع والنسنة يداتني قبرتني أتجرت جناني جاء الذين كنتم تزعمون ورقتت دران شفات جتني قبرتن ثم لم تكن فتنتهم deebisaan isaaniin taane jee fitnaa maanaa deebisaati je jawaabni isaanii deebisaan isaanii waan taane jee إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين jechuu maleen taane rabbi kakanne yaa rabbii nuti uumaa tokkollee ittiin edaane jaani je ولا يكتمون الله حديثا جاء آية براتي أتكنوا كان جان جاء كيف الجمع جاء kuni gattee hogguu duraati gattee oduu takkallee rabbiin hin dhoysaniiti hogguu gatteeti ummata ote usaata muuminaa dilii isaanii rabbiin araaramee fi gama jannataa hogguu isaan oofuu arganii nutilleen haa kaannu janiiti ufirraa kaadani je akkasitti rabbiin qaamuma isaanii harkaa miila isaaniiti ragaatti baasiseeti gama ibiddaa isaan oofa je انظر كيف كذبوا على أنفسهم meelaa lijaakki isaan lubbuu isaanii kiyyibsiisan jee duraan waan hugooti janii gabbaraniiti amma kunoo kaadan gabbaruma sanuu jee uf kiyyibsiisan jee وضل عنهم ما كانوا يفترون isaan duraa badda jee kijibni isaan ubbiraa uumanii nu shafaatiin sun duraa badda jee ومنهم من يستمع إليك gariini kaafiraa kasi caqasuu jira jee hogwaati quraan ummatarra qaraatu jee وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه qalbii isaanii hagoyne jee akka diin suni qalbii isaanii gadin seenne jee waan jallinni isaanii azalitti dabree jiruuf jee وفي آذانهم وقرا gurra isaaniitiis akka haqan dhageenyeni duuchina jee وإن يروا كل آية لا يؤمنوا بها ayata hunda allaha arganiiti waa itti namanan jee حتى إذا جاءوك يجادلونك hogguusitti dhufanii gattee quraana caqasanii kaanii si maroman jee akkamitti wanni akkana akkas jaane يقول الذين كفروا ijanii ummanni kaafiraa إن هذا إلا أساطير الأولين waan taane janii kijiba warra duraa malee janii duutanii kaatanuma janii warri ammaan duraallee duutaniiti kaatanuma jaanam ammaan dura du'ee ka hin argine kijiba warra duraanii
إساني كجب جانجا وهم ينهون عنه وينأون عنه لقا قت أمو قت تيمام مدينة قت إفاد أورغان جي حقون من إسامي روكا جي أمو في فقات جي أبي طالب كسبوت جي أديرت رسول جي أبا علي جي isaatu guddise isa biratti waan guddatee fi hogguu gartee kaafirrii gartee atirtee isa miite irratti lola jee amma ufii irraa fagaata je eega nama isaa taate ka irra lolu taate maaliif itti namanne jechuu tahe je وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون isaan waan halaakne jee lubbuu isaanii malee je akkasitti rasuula irraa fagaatuu saniin jee ufittiin beekan malee je ولو ترى إذ وقفوا على النار osoo gartee je hogguu isaanii ibidda bira dhaabbatanii ibiddarra dhaabbatanii ibiddatti hogguu isaan oofan jee فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا فقالوا كان جاني guyyaa gize ibidda argansanii gatteetiin je usuu garteeti dunimarratti gize takka deebine gattee aayata rabbii keenya hin kijibsiifnu gartee silaani amannaa hogguu isaan jaan jee ونكون من المؤمنين warra rabbiin dhugoomsu taanaati silaa dunimarratti usuu xiqqoo nu deebisanii jaanii waywaa بل بدا لهم ما كانوا يخفون من قبل dhugaa isaanii ifa bahe jee wanni isaan dhoysanii diliin isaan dhoysanii dalaganii gatte ifa isaanii ifa bahe kitaaba irratti qara'an jee ولو ردوا لعادوا لما نهوا عنه usuu duniyaa irratti illee deebisatte isaan deebifne jee gatteetin jee shirkii gattee duraan irraa dhoorgine sanumatti deebanii dalagan jee rabbii waan jalline isaanii azalit dabarseef jee وإنهم لكاذبون isaan ni kijiban jeeni gattee magana gaarii dalayna jechuu san ni kijiban jee وقالوا إن هي إلا حياتنا الدنيا duniyaarra jiraatuu malee waa hin taane jaan jee hogguu duutanii kaafamtan jaaniin وما نحن بمبعوثين duune duniyaarra jiraanne gattee du'uu malee ega duune ka kaafamnu waan taane jaan ولو ترى إذ وقفوا على ربهم usuu gartee jee hogguu taanii fuula rabbii gattee irra fuula rabbii dhaabbatan jee قال أليس هذا بالحق kunoo kaafamuu sun kunoo amma dhugaan taane kunoo kaafamtaniin yogguu rabbiin je'uun قالوا بلى وربنا dhugaadha kunoo rabbii keenya akka kannee kunoo dhugaa tahuu gadda je'anii قال فذوقوا العذاب بما كنتم تكفرون kunoo azaaba argaa waan inni nama godhu waan rabbitti gabartanii fi rabbiin je'ani jee قد خسر الذين كذبوا بلقاء الله dhugaa kasaaraman jee warri argaa rabbii gattee du'anii ka'uun hin jirtu warri jee gattee kijibsiisuu gattee dhugaa gattee tiisaan gattee kasaaraman jee warra ibiddaa tahuun jee حتى إذا جاءتهم الساعة بغتة hogguu qiyaamaan isaanitti dhufte dingata jee قالوا يا حسرتنا على ما فرطنا فيها gatteetii yaa sheenaa teenya janii haqa rabbii waan balleessine fi gattee qiyaamaa tana kijibsiisuudhaan jaan jee وهم يحملون أوزارهم على ظهورهم dilii isaanii baatanii dhufan jee duyda isaanitti jee guyyaa qiyaamaa jee ألا ساء ما يزرون alaa beekaa jee wasaa'a waa hammaatee jee diliin isaan baatan suni jeeni kufrummaa shirkii baatanii dhufuun sun jee وما الحياة الدنيا إلا لعب ولهو yeroon duniyaatun waan taane jee akkama meeshaa taphaa malee jee taphuma beeseen tahee fi tapha bilaashi jee akkuma taate akka meeshaa taphaati jee وللدار الآخرة خير للذين يتقون mana akiraatti irra caala jee warra rabbii isaa sodaatu rabbii isaanii sodaatuuf jee أفلا تعقلون sahumaan beektanii jee waan faayidaa isinii qabu waan irra isiniif caalu maaliif wallaaltan jee قد نعلم إنه ليحزنك الذي يقولون ati dhugaa ni beeyna jee dhugaati si yaachisu akkati yaaddochuu ni beeyna jee jechi isaan siin janii watteetiin janii akkasi yaachisu ni beeyna jee إنهم لا يكذبونك kijibaadha shaa walaloo biraa baasee gartee siin jechuun sun akkasi yaachisu ni beeyna jee isa waa siin kijibsiifne ولكن الظالمين بآيات الله يجحدون dhugaa isaanii aayata rabbiiti didaniitii ofirraa hiyattee yaada ofittiin jabeessin jechuu
تهجا ولقد كذبت رسل من قبلك إرقان سدرات ودقا كجب سيفم تجا أكدتي وان قلبي تسبت ابنو أدو قرتي أمة دراني إرقا دراني سرق قرانا جا قلبي رسولا سبت في أدانا قبن كجب سيفني إرقا در اللين كجب سيسني جا كني أفسو في قد ربي انتنا يا دجي سجا صبروا على ما كذبوا ولقاني أفسن جاني وان كجب سيف من الرتي قدني أفسن جا وأوذوا حتى أتاهم نصرنا لا قدمان يكدت تنك من جاني هنك تمسك جلفو بجا ولا مبدل لكلمات الله جتش ربي نمني ججير جير جا إرقا دان قرتسني في قرقار جا جراتي ولقد جاءك من نبأ المرسلين وقاست نولا قرتست رفجاني أدو وردري قرتت جاني أكم من دراني سان أزاقران سيستيسيهم نتيتي قرت أفسي جتشو تهجا وإن كان كبر عليك إعراضهم يوسف الفاتح قرت يوسف جباتي قرقلوا لسانيتي أفسي جنة يودد كمتي أفسدت جاني جلة جت يوك قرتت يتسأت أفسو عبد تاتجا إن استطعت أن تبتغي نفقا في الأرض واتت جاني قرادتشي سنت يوبلت باسو دندس قرت ميت باسي جان أو سلما في السماء kaasanii kortee balaatti buusuu yotteetti yoo dandeesse yoo qabaatte itti buusi jee ofsi jennee yoo didde jee فتأتيهم بآية atteetti aayanni balaada jee balaa itti fiduu yoo dandeesse itti fidi jee ولو شاء الله لجمعهم على الهدى rabbiin utuu fedheeti isaan isirtee qaceelluma irratti isaa waliin qaba jee isaan tuugattee jallina isaanii rabbiin adaliiwwan dabarseeti rabbiin hin feene malee فلا تكونن من الجاهلين ولا لا انتهين جي أكنما ولا لا انتهين جي ولا تنمتك تفرها أفسي جوته إنما يستجيب الذين يسمعون ورقت أمريكا قدو قد ورقرس دقه جي ورربيني قد أدلت دبرس قرسني دقيسا جتشو والموتى يبعثهم الله ورتتي نمد قد ربيني كاسا قويا قياما جي ثم إليه ترجعون إيقاتي كما ربي الدباني فول ربي دبتا جاء وقالوا لولا نزل عليه آية من ربه موجزة ربي برا ما سيرفو دبت سنجاني جاء إن الله قادر على أن ينزل آية ربي دندها دا موجزة بوسو دندها دا قد ربي دندها دا جيني جاء موجزة في دون دندهوتين ولكن أكثرهم لا يعلمون أتاتوا بهدون ما هم بكم ملجا وما من دابة في الأرض وندتي ردمو تكلل وانتانا ولا طائر يطير بجناحيه اللاتيني قبل لمالين برت اللي وانتانا جا إلا أمم أمثالكم أمة معك كيسني تجي أمة مجامن جاني قتت يلاتي في وني قتت ردمو هندجا ما فرطنا بالكتاب من شيء حكمي وشريعتي كتاب قرآن كان كيستي وان تكلهم إبن جا حكمي الدم بافني جر جتشو تاجي حكمي شريعتي كتاب كان كيستي جتشو رماليلو المافوز كتي مارو كان جانسوني وان انتان جا حكمي شريعتي الدم بافني جر جتشو تهجا ثم إلى ربهم يحشرون إيقاتي كما ربي الدبانيتي وان الدم بافنسانيتي ودلقو باتني اتقافة بانجتشو تهجا والذين كذبوا بآياتنا ورعايتك ناكي جبسيتني صم وبكم سمني قد ساني تو دادا حقان دقاو جاي غتتي وبكون ربني ساني لنا تي حقان دبت جاي قرى قبا مجر جاي في الظلمات أكنا ما دكنا كيس جروت جاي من يشاء الله يضلله ربي إنما فدي نجلس جاي نما جلنا سام فدي ربي جلس ربي نجلس جاي ومن يشاء يجعله على صراط مستقيم نما فدي قت فدي ساتين قت نما فدي كراك تلو ريس كايا جاي قل رأيتكم إن أتاكم عذاب الله بيتني جيني يو أذان ربي تقوشني تلوفان أو إن أتاكم أو أتتكم الساعة قيامان تكا يوشني تلوفتان أغير الله تدعون إن كنتم صادقين ورب تهي يامتني جمع يدوغا تاتج وان جزي ركتنو رب ما يامتني جزي بلو لما رب ما يامن جنشو تاج
shirkii ummata duritti hogguu rakkatte hogguu jabduun itti dhufte rabbuma yaammatti jee gizee bal'oodhaati oomote uumaa yaammatti jee akkati eega rakka gizee rakkattanuu kana yaammattanii gizee taanillee maanuma yaammanne eegatte anumate maaliif uumanatti sharraysiiftan jechuu tahe bal iyyaahu tad'uuna dhugaa rabbuma yaammattan jee ويكشف ما تدعون إليه إن شاء hamtuu galteetin jeeni isinitti etteetti yaammattan san rabbiin isinirraa fuudha jee yoo fedhe jee وتنسون ما تشركون hogguu sanni dhiiftan jee gattee hogguu rakkoon isinitti dhufte waan rabbichi edaa تنسني يامتو ديبتني جاي ربما يامتني ولقد أرسلنا إلى أمم من قبلك تقاني أرجني أمة سندرات اللي إرقايت أرجني فأخذناهم بالبأساء والضراء وقت إسان إرقا ديدني قت دنجاني وعرف إسان اتفني دنيا إسان أركا قت كسودان جاني والضراء لقب فإسان اتفني جاي لعلهم يتضرعون أكسان قت كقلتني كچلني akkasuma wajjin qaceeluu didaniiti balaa dattee biraatti buufne jee فلولا إذ جاءهم بأسنا تضرعوا malleegaate hogguu balaan keenyatti dhufee gartee gadiin godhanne je walawlaa jechuun jeelate la yatadarra'uuna jechuudha je balaan keenyatti dhufnaanis gadiin godhanne je balaa biraatiin isaan finne malee لكن قست قلوبهم wanni gartee kan godhatuu dhabanii fi qalbii isaaniittu goggoge je rabbiin goggogina azalitti dabarse وزين لهم الشيطان ما كانوا يعملون شيطاني قتل دليسان دلقني قاري اتفكيت جين فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم وقو إسان قتل دلقوا ديسان جاني كتابا إساني قرسنتي دلقوا وقو إسان إساني اتبال إفن جين رزقي دنيا جين أبواب كل شيء رزقي قتل دنيا هندا اتبال إفن جين حتى إذا فرحوا بما أوتوا وقو إسان دتي بونان جين دنيا إساني كننين وقو بونان جين فرهيمانا بونوتين أخذناهم بغتة وهم فإذا هم مبلسون دنگتا إسان قمني بلا اتبوفنا جين قتل وقوتني رحمة الرقرى مرنجين قطع دابر القوم الذين ظلموا شنين كافرا وقوتني ابتأتشت الأمتجين الحمد لله رب العالمين فارون كرديتي جي كديتي كوانا مسان الرادة بسودبني كديتي رمنجين قل رأيتم إن أخذ الله سمعكم وأبصاركم بيتني جي يو ربيني قرك سين دورج يو إجا ربيني جي سين دورج جين وختم على قلوبكم قلبي سلا وهم بيتا كنا يو ربيني سين الذاتفين من إله غير الله يأتيكم به نمني ربي ملاجر ما أنيتو قرى في قد إجا في قد قلبي تسمى أنيو سنيت كنا أنيو سنيت تجين انظر كيف نصرف الآيات آية ثانية كتي الدام باونو من لالجا ثم هم يصدفون ذلك زمان ديتي تقر سرى غرقلنجا قل رأيتكم من أتاكم عذاب الله بغتة بيتني جيني أذان ربي يو دينكتا سنيت دفجين أو جهرة تكادي دينكتا يو سنيت دفه تكادي ربه كي سنكرتا يو سنيت دفه هل يهلك إلا القوم الظالمون ويهلاك ما جاء ورته أمة ور ربي كفر ملي ويهلاك ما جاء وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين نتيرغا وانرغنو جاء مؤمن تو تانغم مچسودا في كافر عبدني نملجا من آمن وأصلح نمني أماني غاري دلغا إرغا تنجتجا لا خوف عليهم ولا هم يحزنون يا قياما والنسان صداتا انجروا واتي والنساء ياتشسو تنجروا جا الذين كذبوا بآياتنا ورعايتك انك جبسيسا يمسهم العذاب بما كانوا يفسقون عذاب إبدا إسان قبوتا جا قيا قياما جا وانسان كرر جلتني جا قل لا أقول لكم أوا إسنين جوجين عندي خزائن الله كذنا ربي بيس ربي مالكا هدونا كنجر وهن جوجين جا إسان تو مالي في يو إرقا ربي تاتي قبا بيس هدو مالي في ربي سين كنني قد جانين جا
قديتي أني وربي نان كنن تكانين كبجيتني وهنجي أجيني جا ولا أعلم الغيب أما قياما يوم تاتي جاليني جا أما سيقت قياما بيكو ديتي أبوان فقودات بيكو جيني قياما وان فقوتك جا ولا أقول لكم إني ملك أما سي ربي مالي فيقت ملكا إرقود بيقت إرقين مكانا ربي تسنت إرقين ما نوجد بجانج وقوسني أوام ملكا سنجو جاني أنما ككيسني تي ربي نسنتنا إرقمال إن أتبع إلا ما يوحى إلي أوان ديمو جيوان ربي النبي سيدوك مليهم ديمو قل هل يستوي الأعمى والبصير جئيني جي نمني جنقمنا في نمني جقب والكتاها جئيني جيوا ولنكتاه نمو جقب إرجال جتشوته أفلا تتفكرون سقد اللان سنيجا وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم قرآن كنان دنيني بجي ورقم ربيني كافمنا صداتو قرتت جاني قرآن كنان ساني دنيني جا ليس لهم من دونه ولي ولا شفيع ربي قدتي نمني قدت جاني كأمري ساني أركا كبو كهنجر رجاني نمني ساني مغنتا رابطو كنجر رجان لعلهم يتقون كيسان ربي صداتني بجا ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي إبراهيم جاء ور ربي ساني قبر جاء كنما قلقلا ربي ساني كرتني جاء يريدون وجهه فول ربي كمبر فول ربي برباد أبجا سببا نتبو تيغت اور مغر قدا كافرات مكت جاني متى تخبر آيات جاني جرجان تقوت بلال فاسوهيب فاقنم جهاتك كاغزين تست رفني أخبر آيات غت ككيسكين أرغني غت جمتان تنجبان جانج وقوت الرسول غت إسان كان ياسو فتجي يو غت تيسان كان ربي ناكا چلچ جچو دافج إسا جرجانو ياسو دافكا غت ياسو دافتا عبد الله المكتومي ديما اتدفج وقوسني رسولي دفين سيسا سنجب جي فولا قورا إلا غرق لجي أفسا وتولى أن جاءه الأعمى جتشان قيا تنبوت جي فولا قورا إلا غرق لنمي جنكم نتدفناني جي قرتي تنجي إسان كلاني إسلامه دبن اللي مالسي دبني نما ربي صداتو مالي جب تججون بوته هياسني قد أمتكان اللي هياسني جج ربي بوتجا ما عليك من حسابهم من شيء والرياض كان إساني ججن قافتم تجا نمو قاوته ومفيد لقب قافتماتي وما من حسابك عليهم من شيء أما إساني اللي سيججن قافتمان ججر جان كون جنمو ومفيد لقب قافتمامي مالي يابتا جچوته تطردهم فتكون من الظالمين إذا يابتا ورلبو كمينة تجيغت نما مؤمنا أفرا أريتا جي كافرة جهسود أفجا وكذلك فتنا بعضهم ببعض كذمت مقر جيغري ثاني قريدان جا ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أكيساني أرمكنا نبي نور رغرت إرقا إسان قدوداني كتاب إساني كنودان ربي نور إسان كنني سيجاني كساني كشنا قداني بجان ليس الله بأعلم بالشاكرين ربي إنما إسفار سوك بيكنتان تهججوتان وإذا جاءك الذين يؤمنون بآياتنا وفيات ربي آية ربي لقوم سوقو ستلو فنجان فقل سلام عليكم نجاني سنر راجرات جئيني ججوني سلامتان منمت رفتو سلامتان منجاتي أما إيبسي دعائي قدي في مججو رجان كتب ربكم على نفسه الرحمة الدين في الركاية جاء في الرسبتي سجاء أمة ساتي قد رحمة ياد ججودا رحمة قدا في ججو في الركاية جاء أنه من عمل منكم سوءا بجهالة إنه شان جاني سنذا نمني همتو تيغت همتو دلق جاء ولا لانجا ثم تاب من بعده إيغتي إيغمتو دلق كان توبة وأصلح غاري كان دلق فأنه غفور رحيم ربنا رما قتت لنا ما فول جاء ربنا رما فيه وكذلك نفصل الآيات أكدت آية سنير دم باب نجا